بالله من الشيطان الرجيم فنجعل لعنة الله على الكاذبين لعنة إخوانه همو كسانيك درو أكاتو والريب بودرو كردن خوش أكا برز كان في غمر صلى الله عليه وسلم أو أن تدرو البلاء وقيزونا لفرموددا أفرمي هل كسي أقرهاتو بدرو وخويك بو كسي بجردو أو خوين بنيتو بدرو باسي أو خو بكا لروش قيامتا كيريس أكريت واجب أكريت لسري أبي دودن كجوبيك وقريبدا كأمششتيكي محالا لدرجة أنفر مددا بيغمبر صلى الله عليه وسلم سيئة مشغالي ما نكاتو أفرمي آقادار بن هر کسی گوی بو قسی کومالا کسی بگریتو او کسانه پیان ناخوشک او کسی گویان بو اگری لروش قیامتا قرقش میتوالو اکنه کنه گوی او کسی که گوی بو قسی خلقی اگری اندار افرمي آقادار بن ملائكي إخواننا جدا أو مالا كرسم السجي تدابي وأفرمي هر كسيكي سجي راجر كردوه خواهی پروردگار همو روژه دو چاکه لچاکه گورکن که خوی بشایسته بزانه خواهی پروردگار دو چاکه لچاکه او کسکم اکا کسک راجر بکا جا پیغمبر صلی الله علیه وسلم دعای اکاتو ایمش بو دعای پیغمبر دعا اکن که پیغمبر صلی الله علیه وسلم افرمیه اللهم طهر قلبي من النفاق پیغمبرا بو عزیزی بو عظیمی افرمیه خواهی درم پاک بکرون للنفاق وانجار افرمی خواهی جان دامین پارزگاری بکر لزینا افرمی خواهی جان زبانیشو بپارزن لدرو کردن بلی پیغمبر صلی الله علیه وسلم دروی بدما نهاته هیچ کاته اوتانی لروجی خیبرا كاتك پیغمبری خوا صلی الله علیه وسلم خیبر فتحك آفرتك حیوانك جهراوی تیرتا خدمتی پیغمبر صلی الله علیه وسلم افرمي أولاد أم حيوانا بدياري بوتو عارض أي پیغمبری خوا كاتك دست أكن بخواردني پیغمبری رازقو عظيم افرمي دست أمبرز بكنو أم حيوانا هوالي دارك جهراوي تيالا همو هاولان دست برز أكنو أم دارت پیغمبری خوا افرمي هرچي يهودي و جولكه يليلا هر همو يقرير بكنو بو أويك من چند برسياري كان ليبكن كاتك برسياري ليكا پیغمبری خوا رویان تی اکا آیا من هرچی پرسیارێکتان لێ بکەم لێرەدا بەڕاستی جوابم ئەدەنەوە ئەوانشتیان بەڵێ بەڕاستی جواب ئەدەنە چونکە ڕاستیمان لێ بینی فەرمووی بۆچی ئەم حیوانەتان ژەهراوی کرد وتیان بۆ ئەوە ژەهراویمان کرد وتمان ئەگەر ئەم کەسە کەسێکی درۆزن وێ ئەوە ڕزگارمان ئەوێ لە دەسی و ئەگەر پێغەمبەری خوایش وێ هیچ زەرەرێکی پێ ناگەیە بەڵێ پێغەمبەری خوای و درۆ بە دنیا نەهاتووە هاوڵانیشی لەسەر ڕازگۆیی پەروەردەکردووە بیلالی حەبەشی ڕەزا و ڕەحمەتی خوای لێوێ کە پێغەمبەر ئەفەرمێ قاچە باریگەکانی بیلال لە کێوی ئوحود لەلای خوا گەورەتر و قورسترە لە ڕۆژی قیامەتە و ئەفەرمێ ملی بیلالی حەبەشی لە ملی هەموو خەڵکی بەرزترە چونکە بانگێژی پێغەمبەرە صلی الله علیه وسلم ئەم بیلالە لە تەک برایەکە ئەڕوا بۆ داوای ژنێک کاتێک کە ئەچنە ماڵەکە ئەڵێ بە ماڵەکە ئێمە کەسێک بووین کە خاوەنی خۆمان نەبووین من و ئەم برامە خوای پەروەردگار ئازادی کردین ئێمە کەسێکی گومڕا بووین خوای پەروەردگار هیدایەتی داین ئێمە کەسێکی هەژارین خوای پەروەردگار دەوڵەمەندی کردین ئەوانی شوتیان ئێمە ئەمانە بەباشی ئەزانین ئێوە ئێستاکە بۆچی هاتین فەرمووی هاتین بۆ داوای ئەو کچەتان بۆ ئەم برامە ئەگەر ئەمان دەنێ شکوری خوا ئەکەین وأجر ناشمان دنيا ولا حول ولا قوة إلا بالله للا هم أفرتان بيشكل ببلال كدو كاتك هات ندروا بلاكي قليل بلال كباشة باسي أمان الموكل أرشتي آخر من راسي كاني خمان الموت أو راسي أنبوه أو كام أفرت ما مسوق وآساني بدنيا أي شون أبير دروا بكين أو تاني خواي فرولقال آمش قالي ما نكال القرآن أو كأفميه أعوذ بالله من الشيطان الرجيم قد خلت من قبلكم سنن فصيروا في الأرض فانظروا كيف كان عاقبة المكذبين أو تاني خواهي فرولقال أفميه بيقمان أي بيغمبر صلى الله عليه وسلم أي شو الكوتواني بيغمبر لبيش إيو وچن ولات وچن ياسايك تيبري همو ياساكان رويش نظري خويانا أنجار آمشگاري ما نكات وأفميه
فصيروا في الأرض برا أي أمتي بيغمر صلى الله عليه وسلم بقر مسر زوية وأمجع رسي بكن شو نواري أو كسانيك درويا كل تخوا درويا كل ناخوانا خواي برودقات شو برايك بصراحة وردن أمجع رسي ما مستاكشم كبيغمرا أمجاري مكاتو أفرمي إن بين يدي ساعة الكذابين فاحذروهم في غمر أفرمي فيش أو القيامة تالا سرها وبسيطة دنيا كاور بيرا كان دروسيك بيا عليه في ردروتا نكات خطا نان يدور بخنوبو أويك في ردرون نول إما بيني ما نمشواني بيشودا كات جميرك بوزريبو أم كات جميرك بوزريب لهمو لاتانا قانون يكاد تسوية دنياية أبي همو لاتكان لو ساعتا كهرباي ولاتكان بكو جنو دروزنا منافقة كان لا يخش مع الغاية نزانتي كهرباء شوليان بأمولات الدعوة بسوچو أركان جميرية شون شقيكو لم شقا ساعات كهرباء عشان دقيقة كهرباء كجانو بو أم ساعاتا خوا دنيا وقيامتها اللي تاريخ بكا ودنيا أو خلقتها تاريخ كذيا وإصلاحتها لو خلقتها كذيا خوا إصلاحت دنيا وقيامتها اللي تاريخ بكا دابا برزكانم شون دروزنا نكوين وخما ندروزنا مبارزين أو كسانيك دروزن لنا وخلقها رسوان لنا وخلقها دولة روي جناتان بقيمتنا وخلقك بقيمتي سيالكا سيكن دروي شيطان شون آدم وحواي لبهاش ودرنا وجلو بروشاكي بهاشتي ليرود كدنو بروتي كردنا سرزوي أولا إخواتي بالرجال أفرمي أعوذ بالله من الشيطان الرجيم قال ما نهاكما ربكما عن هذه الشجرة إلا أن تكونا ملكين أو تكونا من الخالدين شيطان وتيب آدم وحواء الباشا أو أخوابنا يا لئي ولو درفت بخوان أوان شتان نازانين وتي لبر أويا أقربيت ولو درفت بخوان إيوا أولنا ملائكة وبهمي شيء لبهاشتا أمينين أخواب ويا ملائكة لبر إيوا نورنا ملائكة ولا بهاشت شان أمينين وقاسمهما أن الشيطان سيني بخوار إني لكما لمن الناصحين من أرجاريتا الأكم ويا أمكستان بوأكم فلما ذاق شجرة بدت لهما سوآتهما وكاتك آدم وحواء لدرختك يا أخوان قالوا يا حد كان عورتي عن ذلك وروتو قد منوهيتش كان بيولما أو كسيش كدروبك لنا وخلقا بينخا لنا وخلقا كسيك الرسوايا هربوية بيغمر صلى الله عليه وسلم أفرميه لآخر زمانا كان دجالك دروزن بيعوننا أمتي بيغمر صلى الله عليه وسلم درويا بو أكل أو دروارك أخل نبعوكو نخوش ونباكيرشان أو قصيا الموشي ونبيستيا أنت عائشة أفرني رضا ورحمة إخواني ما كان من خلوق أبغض إلى رسول الله من الكذب حسيت عائشة أفرني هيج أخلاقك بقدر درو هل هيج أخلاقك ناشرين بقدر درو لا يغمر بغسل لا وطاولبو أنت يغمر أفرني الكذب ينقص الرزق هل كسر دروزنه خواهي پروردگار بيتو ملكت لمالكيه هل أقريتو نايلي وأنت رب يغمر سيموش دا أدابا أو كسانيك الزبان الأقرن يغمر أفرمي أنا زعيم ببيتي في ربض الجنة لمن ترك المراء وإن كان محقا يغمر أفرمي من أبن كفيري مالك لدوري بهاشتا بو أو كسانيك واسد مناقشتي رمال سرحقي شون وأنت أفرمي أبن كفيري مالك لنا وراستي بهاشتا بو أو كسيك واسد درو ديري أقل قاطع شو زوجان هي درو أقريه وأنت أفرمي من أبن كفيري مالك لبرسترين شويني بهاشتا بو أو كسيك أخلاقي جوانا ديراز قوي لنا وإنسانا قولتلين روشت وقولتلين أخلاقا أو تاني إخوائي والرجال أفرمي يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين إخوائي والرجال أفرمي أي أو كسانيك إيمان تنهي بخوا اتقوا الله وكونوا مع الصادقين لتك أو كساناها السكر بكر كرازقون لتك أو كساناهم كأخلاق يا جوانا لتك دروزنانا هالسكر مكنوا مثل ما دوري دروزنانا في غمر أفرمي من أتاع الله هل كسيقرا يري خوابك درونك فقد ذكره الله خواي بالرجال باسي أكلنا وملائكة كان وإن
قلت صلاته وصيامه وتلاوته بان يجور وجو القرآن خلدني شكلوه ما دام كسيتي دروزنية خواهي پروردگار لناو ملائكة كان باسي أو كساكا صفوان الكوري سليم أفرمي وإشما خزمتي في غمر صلى الله عليه وسلم عرضن كر يا رسول الله أيكون المؤمن جبانا آية أكون جاء إنسان مسلمان ترسنوك في غمر صلى الله عليه وسلم فرمي بغي أكون جاء إنسان مسلمان ترسنوك فرمي أكون جاء إنسان مسلمان حسود في غمر إخوة فرمي بغي أكون جاء فرمي أكون جاء إنسان إيمان دار دروبك في غمر إخوة صلى الله عليه وسلم فرمي نخير ناكون جاء إيمان دار دروبك چونکە کاتێک کەسێ بەبان ئەو عەرزەوە درۆیەک ئەکا ئەو عەرزە لە حەیوەتە دەست ئەکا بە لەرزە لە حەیوەتە نەواکا خوای پەروەردگار هەڵی گێڕێتەوە بەسەر ئەو درۆزنەدا و ئەو عەرزەش تووشی غەزەبێ بە بۆنەی درۆی ئەو کەسەوە کە ئەو درۆ ئەکا جا ئەوەتانێ پێغەمبەر سوێن ئەخوات و ئەفەرمێ والذي نفسي بيده بەو کەسێکە گیانی پێغەمبەری بەدەستە صلی الله عليه وسلم هر کسی بقدری بالمشونه درو بکا لروج قیامتا بقدر کیویتی پی اکریتو تاوانکی انریت باندوی او کسا ام داره افرمیه هیچ ایماندار ایمانی تواوی نیا حتی قواز لدرونه اگر بگالتشو او درو بکا ام داره افرمیه آگادار بن کاتی که کسی درویک اکا او ملائکان لبونی دنی او کسا که دروک اکا جیتی رتو او ناوجیتی لی جا اوتانی رازگو بین چونکە رازگۆیی پێمان ئەگەیەنێ لە غەزای خەیبەرە حەبەشیەکی ڕەشپێسی بۆ ناخۆشی جلوەش هاتە خزمەتی پێغەمبەر صلی الله عليه وسلم وتی یا رسول الله من لە تەک ئەم جوولەکانە بووم هەتاکو ئیساکێ ئێستا گەرەکمە مسلمان بووم ئەوەتانی ئەمبینی ڕەنێکی ڕەشم هەیە بۆنێکی ناخۆشم هەیە ئەمیشە جلوبەرگەکەمە ئایا بکوژێم ئەچمە بەهەشتۆ پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمووی بەڵێ ئەچیتە بەهەشتۆ هەم دووبارەی کردو پێغەمبەری خوا فەرمووی بەڵێ ئەچیتە بەهەشتۆ لەبای ئەوەی لە غەزاکەدا ئەم حەبەشیە ڕەشپێسە شەهید بوو پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ڕۆحمان بە قوربانی بێ یا رسول الله ئومێد ئەکەین لەناو قەبر و لە قیامەتە خدای هەموو لایەکمان بکەوێ ئالێرەدا ئەم حەبەشیە پێغەمبەری خوا فەرمووی هەڵی بگرن و بێنە لای خێمەکەم ببیانە لای خێمەی رسول الله حضرتي پیغمبر الرحمن وقرباني ليا بدياري واليساو ام دارف فرموي آي كابونيكي ناخوش بولا دنيا خواهي پروردگار چو بونيكي خوشي پي بخشید آي چو منيكي روشو ناشيرين بو خواهي پروردگار چو منيكي جواني پي دايد ام دارف پیغمبر صلى الله عليه وسلم فرموي والله آي ساكي او خوريانك خوابي آماده كرنيا اي بينم بدياري واليساو او خورك لغزاقنا بوا اي تكينو على خوا او كسب وزاري بكا وات وزاري كردي خوا او كسب بكو جواب كشيتي وتيان يا رسول الله خمس سجديك نبل بچي قيشت ام بلوبايا يا غمر خوا فرمي دوي تسليم بخوا كدو راس بوي يعني او بلوبايا هل بويا عمر بن الخطاب رضا رحمتي خوا لي افرمي اجر راس بوي دا مبزيني ونسم بكاتوا لو خوشتنا بنام وكدلو برز بكاتوا عمر بن عبد العزيز افرمي سن بوخوا يقدر النكد ولو كاتوي كزانيما درو خاونتيك ولوان الرسول اكال بردني خواي پروردگارا اوتاني خواي پروردگار لوصف جهنم على شيء افرمي يوم نقول لجهنم هل امتلأت وتقول هل من مزيد خواي پروردگار افرمي لروش قيامتا بجهنم على الآية پروي تلبس كسنا ليرين بوناو جهنم شعوارك آية خلقي تلمار بيرين لكرناو دي أفرمي لروش الأفرمي إن من أمتي لنا أمتك يغمر صلى الله عليه وسلم كسي واهيا او ناس قولا اكريرنا ودوزخا يقلا يدوزخي بيبر اكريه وتعال ام كسانكي اي بيغمر الاخوة صلى الله عليه وسلم فرمي او كسانك درو اكلنا امتي بيغمرا لا يلا جهنم بودروزنا نبر اكريه بل بيغمر صلى الله عليه وسلم افرميه زمانتي شش ومن مكان من زمانتي بحشتا مواكن ديقلنا خما مدين دس قولتين كسوا كزمانتي روش
قيامت ما بكا بششتي بسيط كبيغمبر وعدي داو وبليني داو وعدي بيغمبر يجردبوني للا إخوائي برمضقال بيغمبر أفرمي زمانتي أمششتم وبكم زمانتي بهشتا بو أكم للا إخوة زمانتي أوتانا بو أكم كنشنا أقري دوزقو أريش يكم زمانت أفرمي كاتي كقصتا قراز قوبن زمانتي بهشتا لكم كاتي كوا وعدتان دا وعدلتان بو نسر زمانتي بهشتا لكم كاتي أمانتا لا نريا خيانتي أمانتك مكن زمانتا لكم كاتي كوا أقر هاتو لشونكا دارن بيسي بوريكو تزينا بوريكو ميكا من زمانتي بهشتا لكم شاوتا لآستنا محرمنا بخن زمانتي بهشتا لكم وفارزقاري لدسكاني شتامكن وبدسكانتا نرفو حرام موان في غمال أفرمي زمانتي بهشتا لكم دابنا برزكانم ويا غمال أفرمي ثلاثة لا ينظر الله إليهم لرحمته يوم القيامة سيتا من روش القيامة خواهي برولقال بجابي رحمة سيئة ناكا هاكي الناكا كل تاوان سزايكي سخت شاموهايا يكم كسلو تاقمانا أو كسانن كدروعكا ويا غمال أفرمي سير روشت هيا لهل إنسان كابيرة أو إنسان منافقة خالصة بمنافق أشمير لله خواهي برولقال يكم لوانا كاتك وعد دا وعدك نوي تسل بكسك منافق أجمير لي كاتك أمانتك لا دان يا خيانت لو أمانتك بكي بكسك منافق أجمير لي كاتك يقصد كل نفسك تدروي تابو بمنافق أجمير لي دا وكان لخوائي والأخوة الرحمن بيبقى عاقبة بخير ما بقى لكنا هكذا نخوش بيه خواهي كان أو زمانك دا تبيمان يا رب العالمين ندروبي بارزي يا رب العالمين هداية ما بدأ كدرونك وخاتي أسماء وصفات في الهداية ما بدأ كدرونك يا الله شفاء نخوش كان بدا شفاء أو نخوش أنا بدا كدعوايا كلا إيه بريز كتسبرس كنا وعرشي إخوة هيش أمنيتك كان إلا دعاية إخوانا دعواك إخوة شفاء بدا منالك شقو دايتي لشاوي كسوكاري دعوايا كلا إيه بريز كإيه بدوليتي صار تسبرس كنا وعرشي إخوة شفاء بدا خوايا الشفاء بدا خوايا الشفاء بدا فهماشي ومنالك تريش نقصانين تشاوكان يا حيا أريش خانا يا أولا تبدو عايوة كدعاء لا إخوة ممكن خوايا الشفاء أو نارش بدي خوايا الشفاء بدي يا رب العالمين قرزي قرزارانا مبجيرا أحتاجي يكيك نصونا نادركا هدايتي قرجكا ما بدا عاقبتي بيركا ما بخير بجيرا هل كسي قرستك تغانيك لجيان يا حيا خوايا ومان شارة سبكا خوايا ومان شارة سبكا يا رب العالمين أو كسانيك بتماي هاوسة دين القرآن والشان خواهي كان أسان كاري عموكا خواهي كان أسان كاري عموكا أو كسيك منالي هي خواهي منالي كاما وصاحكا أو كسيك منالي يا رب العالمين منالي صالحي في عتابك إصلاحي مالو من أمامك يا الله إصلاحي مالو من أمامك يا الله دعوالي أكل أمن وأماني أو كل سالم على تكندي يكيك إدراك يجبر كاما فارس قاريبك خواهي دعوالي توأكين شون يردا كوكلين تقول لك خدمتي خوتو بيغمبرا لجير سيبدي عن شاكم عمكي لقناهي خوما خوش بوا لقناهي دايكو باوكما خوش بوي لقناهي من لقاما خوش بوي آمين والحمد لله رب العالمين الحمد لله تعالى صلاتنا حضرتك